شواء، نم شواء، نم شواء. ڀولي بابا مهر ڪجي، مهر ڪجي. هري اوم، هري اوم، هري اوم. اري رامچند. حشمت راء. اري ڀئي ڪيئن پيو هلي سڀ ڪجهه؟ سائين جي مهر آ، اسان گهڻو ڪيو. هاڻي ٻار سڀ پيا سنڀالين. اري ڀئي جيڪو پل گذري وڃي سمجهو واهه واهه. اڄ لڇمڻ داس ڪونه آيو آهي ڇا؟ ڪلهه تو شطرنج جي بازيء ۾ کيس مات ڏني، نيون چالون پيو سوچي. اري يار هار ڇا آهي جيت ڇا، مزو ته راند ڪرڻ ۾ آهي ڪيئن؟ ها يار سلامت راء تنهنجو دوست اڄڪلهه ته ٺٺن ۾ آهي. اري يار دنيا قسمين قسمين ماڻهن سان ڀري پئي آهي، هر ڪو پيو پنهنجا ڪم ڪري. چڱو مان مون کي واڪ تي وڃڻو آهي. سچ سدائين سلامت سائين، حڪم ڪيو حڪم ڪيو. ها ها ٺيڪ آ سائين ٺيڪ آ، توهان جو ڪم ٿي ويندو، ڪائي چنتا ناهي سائين. ها سچ سدائين سلامت هجي سائين. ڇا کپئي؟ موڪل کپي. هائين. سائين، مون کي سخت بخار آهي. ڊاڪٽر ٻه ڏينهن آرام ڪرڻ لاء هيء پرچي لکي ڏني آهي. مهرباني ڪري مون کي ٻه ڏينهن موڪل ڏيو. اري، جي ٻه ڏينهن موڪل ڪندين ته هتي ڪم تنهنجو پيء ڪندو. حرام خور، ڪم چور، هل، هل هلي پنهنجو ڪم ڪر. ۽ جي ڪم ڪندي مري به پئين ته هن ملڪ کي ڪوئي فرق پوندو؟ هين؟ اري، تنهنجو لاش تنهنجي گهر وارن کي پهچائي ڇڏبو. هل. هلي هلي پنهنجو ڪم ڪار ڪر. ننڍيء ننڍيء ڳالهه تي موڪل کپيس. هه. سائين مان انجام موجب وقت تي حاضر ٿيو آهيان. سچ سدائين سلامت هجي سائين. ويهو سائين ويهو ويهو ويهو. اچو اچو ويهو. سائين هي سائين توهان 25000 آهن. ها سائين ها. سائين هاڻي ته ڳالهه لاء مٽي ٿي نه. توهان چنتا ئي نه ڪيو. سائين هاڻي ته ڳالهه کي اڳتي نه وڌائيندا نه. اري اسان ٻئي ته اصل ڀائر آهيون نه. توهان جو پيء ۽ مان اصل ڳوٺائي، اصل گهر جا ماڻهو. هين هاڻي توهان بي ڌڙڪ ڌنڌو ڪيو سائين، خوب ڪمايو. اهي به وڏا چئي ويا آهن نه ته ونڊي ورهائي سک پائي. ها سچ سدائين سلامت هجي سائين. پر سائين توهان چانهه ته نه پيئندا نه؟ نه سائين. اري ڇورا منهنجي لاء سمبوسا، ڪچوريون ۽ مٺي لسي ته وٺي اچ پٽ. اڇا جو اڄ نيرن برابر نه ڪئي اٿم نه. ان ڪري. چڱو سائين مان هلان ٿو. ها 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 سائين هلو سچ سلامت هجي. ستيوان کي نانگ ڏنگيو، ڀاوي پرٻل آهي. ڇوڪرا، چانهه جو پاڻي رک. ساوتري دوت جي پيرن تي ڪري پئي. اڄڪلهه ٽريفڪ به ڏاڍي وڌي وئي آهي. ايڪسيڊنٽ به ڏاڍا گهڻا ٿا ٿين. هي گهر کان ٻاهر نڪرن ته ساهه وڃي گهر جي چانئٺ ۾ اٽڪي. اڙي مالڪ مهر ڪجانء، سڀ تي ديا جي درشٽي ڪجانء. ساوتري سڏڪا ڀري روئڻ لڳي ۽ چوڻ لڳي. منهنجو سهاڳ مون کي موٽائي ڏي. يمراج چيو، ساوتري! ڇوڪرا! Savitri, Savitri, Savitri. جي دادي، اچان پئي. Savitri, Savitri, Savitri. جي دادي، جواب لاء به نٿا ترسو، سڏ پٺيان سڏ. اڙي توکي ڪنهن سڏ ڪيو؟ مون ته هن شاستر ۾ ساوتريء کي پئي ڳوليو. پر ايترو زور سان دادي، مان به ته ساوتري آهيان. پر ڪيڏانهن شاسترن واري ساوتري ۽ ڪيڏانهن تون؟ اڇا دادي، هڪ ڳالهه ته ٻڌايو، توهان جي اها شاسترن واري ساوتري مون کان ڪهڙي ڳالهه ۾ بهتر آهي؟ هم؟ هن زماني کي ڏي باهه، ڪلجڳ جي ڀيٽ ڪرڻ هلي آهي ست جڳ سان. هم، دادي، هڪ ڳالهه وري ٻڌايو، توهان جي اها شاسترن واري ساوتري مون سان ٽينس راند ڪري سگهندي؟ هم؟ دادي، اڄڪلهه زالن جي آزاديء جو زمانو اٿو. زال مرد جي داسي ڪونهي. کيس ساڳيا حق آهن. اڇا دادي هڪ ڳالهه ٻڌايو پليز پليز توهان کي ٻڌائڻي پوندي. اڄ جي ساوتري يمراج جي آزي نظاري ڪندي؟ بلڪل به نه. کيس چئلينج ڪندي، پنهنجا حق گهرندي ۽ ديا جي بيک اصل نه پنندي. هم. هاڻي ٺهيو ٺهيو بيبي تون به ڇا پئي ڳالهائين. تنهنجو نه وس پڄي ته مون کي روز نوان نوان ڪپڙا پهرائين، روز نوان نوان سينگار ڪرائين ۽ ڊسڪو ڊانس ڪرائين. واء دادي ڇا نظارو هوندو. It's really amazing. توهان ڇا لڳندا دادي ڪيترا ڪيوٽ لڳندا. ٺهيو گهڻو ٿيو گهڻو ٿيو. اڄڪلهه جون ڇوڪريون ٻه قدم کڻو ته پيون ڊرڪو. سو مون کي هيء ڊسڪو سيکاريندي. هل هل هاڻي. دادي love you bye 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 هاڻي ٽيڪ وڃان. ڪيئر. ساوتري ساوتري. هلو. هلو دادا. ها ها ها. دادا مان آهيان. اري ها چئو نه ٻورو ٿورئي آهيان. جلد ڪر مون کي فالتو وقت ناهي. دادا هاڻي مان فرينڊز سان گڏ پڪچر تي ٿي وڃان. ها. ۽ مان ليٽ ٿي ويندس. ها ٺيڪ آهي ٺيڪ آهي چڱو چڱو. ڀلي ڀلي ها. وري ڇا ٿيو؟ ها؟ هيء ڳالهه پڪي آهي؟ بلڪل پڪي. سٺو ڪئي، سٺو ڪئي. ها ها تنهنجو به خيال رکبو. تون چنتا نه ڪر. دل جاء رک. ٺيڪ آهي؟ ها. هاڻي ٻڌ. مون کي ٻيء پارٽي وٽ به وڃڻو آهي. ٺيڪ آهي؟ تيسين تون لڳو رهو. اوڪي؟ سچ سدائين سلامت هجي. Hello aunty, hi aunty. Hello. Aunty Sheela ڪٿي آهي؟ هوء اندر آهي، راند پئي ڪري. تنهنجي ممي ڪيئن آهي؟ دبئي مان فون اچي پيو نه؟ آنٽي سڀ بلڪل مزي ۾ آهن. پنهنجي ڏاڏيء کي چئجانء ته ايندڙ آرتوار تي ٽي ويء تي سنڌي سنگت جو پروگرام آهي، ضرور ڏسي. مان کيس فون به ڪندس. ٺيڪ هي آنٽي ضرور چونديسانس. اوڪي آنٽي باء باء. باء. Hi Savitri. Hi Savitri. See ya. اجهو اچي ويا. ۽ سچ سدائين سلامت ڀيڻ. ۽ ديوان حشمت راء آهي؟ هو ته ٻاهر ويا آهن. ڪائي ڳالهه ناهي، تيسين ترسان ٿو. هي به ته پنهنجو ئي گهر آهي نه، ڪهڙي وڏي ڳالهه آهي. مان ته چوان ٿو مان جتي وڃان پنهنجو ئي گهر ڪري سمجهندو آهيان. ها چنتا ناهي. اونئين به هتي روز روز اچڻ ٿوڙئي ٿو پڄي. سچ سدائين سلامت ڀيڻ، پر مون کي ڪائي تڪڙ ناهي. شام جي چانهه به هتي آرام سان پي ويندس. مان ته ڀيڻ جتي وڃان پنهنجو ئي گهر ڪري سمجهندو آهيان. پرسي وٽ ويو هيم ته منجهند جي مانيء کان سواء ڇڏي ئي نه. هاڻي ٻڌاء ڀيڻ، ڪنهن جي دل ٽوڙڻ ٺيڪ آهي؟ ها؟ هونء مون کي وقت ڪٿي آهي؟ مان ايڏو مشغول ماڻهو، ها؟ هڪ هيء سماج سيوڪ اخبار ۽ ٻيو هن سماج جي سيوا. سچ سدائين سلامت ڀيڻ، پر هي پرسو ڇوڪرو سٺو آهي، پر ڏاڍي تڪليف ۾ آهي. اهو پرسو ڪهڙو؟ جيوترام تولاڻيء جو پٽ ڀيڻ. ها ها. سندس گهر واري رسي وڃي پيڪي ويٺي آهي. ۽ خبر اٿو سبب ڪهڙو؟ نه، پر اسان جو ڇا وڃي زال مڙس جي ڳالهين ۾. سچ سدائين سلامت ڀيڻ، پر هي توهان چئو ڇا پيا؟ سماج وڃي ٿو بگڙجندو ۽ اسان سماج سيوڪ ائين ماٺ ڪري ويٺا هجون، اها ته ڳالهه غلط ٿي نه؟ ها هاڻي ڀيڻ، جي توهان ڪارڻ ٻڌندؤ ته توهان به عجب ۾ پئجي ويندؤ. هڪ دفعي پرسو اٿيو رات جو باٿ روم ۾ وڃڻ جي لاء، چمپل نه مليس ته هليو ويو پيرن اگهاڙو ته مائيء جو پارو ئي چڙهي ويو. چيس ته توکي فضيلت ئي ڪونهي. ۽ هاڻي ٻئي دفعي وري باٿ روم مان فريش ٿي ڪري ٻاهر نڪتو آ ته ٽوال يا نيپڪن هٿي ڪو نه مليو هوندس ته هٿ کڻي اگهيائين خميس سان ته وڙي مائي اچي وڦلي. هين چيائينس ته توکي فضيلت اصل ئي ڪونهي. ان تي ٻنهي جي تون ڇا تون ڇا ٿي. هاڻي ٻڌاء ڀيڻ، اهو به ڪو سبب آهي گهر ڇڏي وڃڻ جو؟ نه. اڙي ڇوڪرا، او ڇوڪرا، سلامت راء ڪيترو نه مشغول ماڻهو آهي، کيس گهڻا ئي ڪم آهن، چانهه وانهه ته کڻي اچ. هتي رک هتي. ها هيئن، اڙي بابا هيئن رک هيئن. کل لايانو. ڇا ڇا؟ مون ته چيو صوف جي کل لايان. نه نه ڀيڻ، ائين ته پيٽ منهنجو ڀريل آهي، پر صوف ته پاڻي آهي. صوف کائبو آهي ته هيئن کائبو آهي. سڀ جزا اندر ۽ سڀ وٽامن ثابت. شايد اچي ويا آهن. ڪير آيو آهي؟ اري سلامت راء اري واهه ڪيئن ڀائي حشمت راء ڪيئن آهيو؟ اڄ هن پاسي ڪيئن؟ اري ڀئي تو جهڙو مشغول ماڻهو اسان جي گهر اچي ته وڏا ڀاڳ چئبا. ٻيو ٻڌاء تنهنجي اخبار ۽ تنهنجي سماج سيوا جو ڪم ڪيئن پيو ٿو هلي؟ هين؟ اري ڀائي جنتا جي اخبار آهي، جنتا پئي هلائي ۽ سماج سيوڪ جو خيال به سماج پيو رکي. مطلب ته خوش لڳو پيو آهين نه؟ توهان اڄوڪي اخبار کي نظر مان ڪڍيو آهي؟ ڇو وري ڪهڙي سنسني پيدا ڪئي اٿئي؟ اسان کي ته ڪائي خبر ئي ڪانه هئي ته ساوتريء جو ڪنهن سان چڪر هلي رهيو آهي. اهو ڪيئن ممڪن آهي؟ جشن جهڙو بدمعاش ۽ گنڊو، تنهن سان اسان جي ساوتري اچي پئي. پڇونس ٿا، ان ۾ ڪهڙو لڪ لڪاء؟ ساوتري، هي سڀ ڇا آهي؟ رٽائرڊ مئجسٽريٽ جي پوٽي؟ هڪ لفنگي ۽ شرابيء جي پريم ۾؟ تفصيل سڀاڻي؟ اهو اشارو ته مون طرف آهي. پر اها حقيقت بلڪل نه آهي. هي صفا ڪوڙ آهي. هي ايڊيٽر؟ هي ايڊيٽر ته ڪيترو پاڻ بدنام آهي. ماڻهن کي بليڪ ميل ڪري پئسا ڪمائيندو آهي. او گاڊ! ساوتري، ڪٿي هي بليڪ ميل جو چڪر ته ڪانهي؟ لڳي ٿو هو ضرور منهنجي گهر پهتو هوندو. پر هو ته منهنجي گرينڊپا جو دوست آهي. هو مون سان ائين ڪيئن ڪري سگهي ٿو؟ ساوتري، بليڪ ميلر ڪنهن جو دوست ڪونه ٿيندو آهي ۽ اهڙن ماڻهن کي ته اهڙو سبق سيکارجي جو زندگي ڀر ياد رکن. ها. پر ساوتري، هيء ڳالهه سچ ته ڪانهي نه؟ اهو ڪهڙو سوال آهي؟ مان پڇان ٿي اهو ڪهڙو سوال آهي؟ اهو سڀ سراسر ڪوڙ آهي، سمجهو ٿا توهان؟ هم، اسان کي استري مڪتي مورچا سان ملي ڪري اهو سوال حل ڪرڻ کپي. هو به هن سوال کي حل ڪرڻ ۾ ۽ هن کي سبق سيکارڻ ۾ شامل ٿين. تون هيئن ڪر، تون جلدي گهر وڃ ۽ هن کي ڪيئن به ڪري روڪ. اسان به اچون ٿا. ها، اوڪي، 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 ٺيڪ آهي، ٺيڪ آهي، مان هلان ٿي. اوڪي. گوپي، گوپي. جي. هيڏانهن اچ. ڇا آهي؟ توکي خبر آهي ته اسان جي بيبي ساوتريء جو ناتو هڪ هڪ غنڊي، موالي، شرابي جشن سان آهي. ڪير ٿو چوي؟ اهو سراسر ڪوڙ آهي. هن سلامت راء جي هيء اخبار ٿي چئي. ناممڪن. اڙي اسان جي بيبي اسان کي سڀ ڪجهه ٻڌائيندي آهي. توهان کي به ته خبر آهي نه. سچ سدائين سلامت ڀيڻ، پر مون پڇائون ڪيون آهن. سلامت راء، تون سڄي شهر ۾ مون کي پنهنجو دوست، سماج سيوڪ چوائي ڪري فخر سان گهمندو آهين، پر اصل ۾ تون دوستيء جي نالي تي ڪلنڪ آهين. ديوان حشمت راء، توهان جي مان عزت ٿو ڪريان، ان جو مطلب اهو ناهي ته توهان منهنجي بي عزتي ڪندا. بي عزتي؟ اري بي عزتي ان جي ٿيندي آهي جنهن جي ڪا عزت هوندي آهي. سڄي شهر کي خبر آهي ته تنهنجي سماج سيوا جي حقيقت ڇا آهي. ديوان صاحب، توهان پنهنجي پوٽي جو خيال نه رکي سگهيا ۽ مون تي بي بنياد الزام ٿا لڳايو. مان بي جوابدار نه پر جوابدار سماج سيوڪ آهيان. هيء خبر اخبار ۾ ڇپڻ کان اڳ اسان کي آگاهه ته ڪيو هان. هنن کي کڻي گهرايو هان، فون کڻي ڪيو هان. بابا، اخبار جو اثر ئي ٻيو ٿيندو آهي. I know, I نو، مون کي خبر آهي ته اخبار جو ڇا اثر ٿيندو آهي. مان توهان جهڙن، توهان جهڙن بليڪ ميلرز کي چڱي طرح سڃاڻان. پنهنجي ڪيريئر ۾ مون توهان جهڙن ڪيترن ئي بليڪ ميلرز کي جيل اندر ڪيو آهي. خير، مان هاڻي ان ڳالهه تي بحث نٿو ڪرڻ چاهيان. توهان، توهان پنهنجي قيمت ٻڌايو. سائين، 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 هي چئو ڇا پيا؟ مان رشوت خوريء جي برخلاف آهيان. پنهنجا به ڪي اصول آهن. پر شرڌا سان جي ڪوئي ڪجهه ڏيندو آهي ته پاڻ انڪار ڪونه ڪندا آهيون. توهان پنهنجي پوٽيء جي سنڀال ۾ گٿا آهيو ته ڀائي ڏنڊ ته ڏيڻو ئي پوندو. ٺيڪ آهي. سڀاڻي توهان وٽ 5000 رپيا پهچي ويندا. سچ سدائين سلامت سائين، پر 5000 ۾ ڇا ٿيندو؟ 10,000 ته هجن نه سائين، 10,000 ٺيڪ ٿيندا. 10,000؟ ها ها، 10,000 ته هجن نه. ڪٿي آهي؟ ڪٿي آهي اهو بليڪ ميلر؟ ڪٿي آهي؟ ها ڪٿي آهي؟ بيبي ڪا ڇا پئي؟ بيبي بيبي. دادا دادي توهان سان مان پوء ڳالهائيندس. توهان پليز ماٺ ڪري ويهو. هن سان مون کي حساب ڪرڻو آهي. هيء ريڪيٽ ڏٺي اٿئي نه؟ ها؟ توهان جي همت ڪيئن ٿي اهڙي ڪوڙي ۽ واهيات خبر ڇپڻ جي؟ سچ سدائين سلامت، هيء خبر ڪوڙي ناهي، مون پڇا ڪري ڇپي آهي. اڇا، ڪنهن ٻڌائي توهان کي هيء خبر؟ ۽ توهان وٽ ڪهڙو ثبوت آهي ان جو، ها؟ ثابتي ڏيڻ جو ڪم منهنجو ناهي، مان اخبار نويس آهيان. هه، تون اخبار نويس نه آهين، تون بليڪ ميلر آهين، بليڪ ميلر، ۽ اها سڄي شهر کي خبر آهي، سمجهين؟ تون ديوان حشمت راء جي پوٽي آهين، تنهن ڪري ٻڌايان ٿو. مون کي اها خبر سيٺ جهمٽ مل مان پئي، جنهن کي هن جي ڀيڻ ليلا جي ڏيراڻيء سندريء مان پئي. اري مان پڪي خبر رکندو آهيان، ان ڪري مان هليو ويس ليلا سان ملڻ. ان مون کي ٻڌايو ته هن کي اها خبر سيتا شيوداساڻيء جي ڏيراڻيء موهنيء ٻڌائي هئي. هاڻي ٻڌاء، آهي نه مون وٽ ثبوت؟ چئي سگهندو ته هي سڀ ڪوڙ آهي؟ لوڪ جشن، هاڻي اسان کي پنهنجي مائٽن کي راضي ڪرڻ کپي. هي لڪ لڪاء گهڻو وقت هلندو؟ هاڻي ته تو بنا رهڻ مشڪل ٿي پيو آهي. تون پنهنجن مائٽن کي راضي ڪر ۽ مان پنهنجي مائٽن کي ۽ جلد هميشه لاء هڪ ٿي وڃون. ڪٿي تون چري ته ڪانه ٿي آهين؟ ها؟ هي تون چئين ڇا پئي؟ ڏس، اسان هڪ ٻئي جي ضرورت آهيون ۽ اها پوري ٿئي پئي. ڪٿي تون شادي وغيره جي لفڙي جي لاء ته نٿي چئين؟ اهڙو ڪو سوچ به نه. پاڻ انهن بنڌنن کان پري آهيون. ها، آزاد پکي. آسمان آهي گهر منهنجو. عيش ڪر. مستيء ۾ زندگي گذار، شادي. تون، تون مون سان شادي نه ڪندين؟ بيوقوف ڇوڪري، جڏهن ڪو ڇوڪرو ڇوڪريء کي پاڻ طرف ڇڪڻ چاهيندو آهي ۽ ڪا ڇوڪري ڪنهن ڇوڪري کي ڦاسائڻ چاهيندي آهي ته هو پيار وغيره جون ڳالهيون ڪندا آهن. It is all a sales talk. It has no meaning babes. منا، منا تو مون سان دوکو ڪيو. مون توسان شادي جو واعدو ته ڪيو ڪونهي. تون فري آهين. هلي هلي وڃ ته مان پڻ فري ٿيان ۽ نوان معشوق ڳوليان. مون کي ته نواڻ کپي. I want variety. Really I am bored of you. صاحب صاحب جلد ڪيو. ظلم ٿي ويو ساوتري بيبيء زهر کاڌو آ. منهنجي پنهنجي ساوتري؟ ها سائين. کيس بيهوشي جي حالت ۾ اسپتال وٺي ويا آهن. سائين پاڙي وارا بيبيء جو خط کڻي ويا آهن پوليس ۾، چون پيا جشن گنڊي کي جيل ۾ وجهائينداسين. سلامت راء، خبر تو برابر سچي ڇپي آهي، پر پنهنجي ساوتريء بدران تو منهنجي ساوتريء کي بدنام ڪرڻ جي ڪوشش ڪئي آهي ۽ مون کي بليڪ ميل ڪرڻ جي ڪوشش ڪئي آهي. دادا لکايوس، ڪنفيشن ليٽر لکائي وٺوس. اري ڪنفيشن ليٽر ته لکان ٿو، پهريون مون کي وڃڻ ته ڏيو. سلامت راء جي پنهنجي سلامتي چاهين ٿو ته لک، جيئن مان چوان ٿو تيئن لک. سلامت راء مرده باد مرده باد سلامت راء مرده باد مرده باد سلامت راء هاء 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 سلامت راء مرده باد مرده باد سلامت راء مرده باد مرده باد. لکان ٿو. لک. مان سلامت راء. مان سلامت راء. پٽ مولچند ميرچنداڻيء جو. بقلم خود سلامت راء ايڊيٽر سماج سيوڪ ڊيلي. سماج سيوڪ ڊيلي. هي وٺ صاحب نه هي وٺو. معاف ڪجو مون کي. پٽ ساوتري، اسان وٽ هن جو قبوليت نامو ته اچي ويو. هاڻي اسان جي اها جوابداري آهي اسان هلي ڪري سندس ڌيء ساوتري جي جوڳي مدد ڪريون. ڪيئن؟ ها دادا. ته ساٿيو توهان کي هي ويڊيو ڪيئن لڳو وڻيو نه ته يڪدم سبسڪرائيب ڪيو اسان جو يوٽيوب چينل پاڻ به ڏسو ٻين کي به ٻڌايو.